پاکستان الیکٹرانک میڈیا ریگولیٹری اتھارٹی بزاں کہ پیمرا ءَ ہدایت داتگ کہ ٹی وی چینل ءِ لانگ مارچ ءِ لائیو کوریج ءُ تقریر ہچ ٹی وی چینلزاں پیش دارگ مہ بنت۔ اگاں کسے پی ٹی I ءِ لانگ مارچ ءِ لائیو کوریج پیش داریت، گڑا آ ٹی وی چینل ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت ءُ ہما چینل ءِ لائسنس ہم کینسل کنگ بنت۔ گیش پیمرا ءِ جارانک ءَ گوشتگ کہ لانگ مارچ ءِ لائیو کوریج ءَ پی ٹی I bask بوت کن انچیں گپے بہ جننت کہ آ رندا مئے ریاست ءِ واستہ باعث رسوائی ءِ سبب جوڑ بہ بیت۔ پیمرا ءَ وتی جارانک ءَ اے ہم گوشتگ کہ زیکی لہتے ٹی وی چینلزاں ریاستی ادارہانی ہلاف ءَ بیان آہاں لائیو کوریج پیش داشتگ انت، چوش کہ اے مئے آمید گسانی پرمانانی ہلاف ورزی منگ بیت۔ اے درگت ءَ ٹی وی چینلز وتی ہیال ءَ گور بہ کن انت ءُ لانگ مارچ ءِ لائیو کوریج پیش مہ دار انت۔ وش نیوز، کراچی۔